أهلا بكم. في هذا الفيديو سنشرح مقالا من موقع VOA. سأضع المقال أو رابط المقال تحت الفيديو لكي تقرأوه فيما بعد. عنوان هذا المقال: Students learning English had a difficult time during the pandemic. Students learning English had a difficult time during the pandemic. التلاميذ والطلاب الذين يتعلمون الإنجليزية مروا بوقت صعب أثناء الوباء pandemic الوباء الجائحة. had a difficult time مروا بوقت صعب أو بفترة صعبة. A research center has found that students learning English as a second language or ESL struggled during the coronavirus health crisis. مركز بحث, a research center, وجد بأن التلاميذ الذين يتعلمون الإنجليزية كلغة ثانية as a second language أو ما يسمى بـ ESL كافحوا أثناء أزمة الصحية لكورونا فيروس. struggled during A research center has found that students learning English as a second language or ESL struggled during the coronavirus health crisis. Last month, the WIDA consortium, a research group based at the University of Wisconsin, released a study on ESL students. It found English proficiency and growth in English studies decreased during the 2020-2021 school year. WIDA provides standardized tests to English learners in 36 states. Last month, في الشهر الماضي, اتحاد WIDA, the WIDA consortium اتحاد, وهو مجموعة بحثية مقرها جامعة ويسكونسن, a research group based at the University of Wisconsin, أصدر دراسة عن طلاب اللغة الإنجليزية كلغة ثانية. Released a study on ESL students. لاحظوا نطق كلمة released. دي في آخر هذه الكلمة تنطق ت. released. لا تنطق ت في جميع الأفعال, لكن فقط في الأفعال التي تنتهي بصوت يسمى voiceless sound, حيث أن الأحبال الصوتية لا تتزعزع, لا تهتز عندما ننطق هذا الحرف س. لذلك فنحن نضع ت, لأن الت كذلك حرف a voiceless sound, لا تهتز فيه الأحبال الصوتية. لكن لو كان الفعل ينتهي بصوت آخر مثلا ب, فسينطق د في آخر الفعل. د لن ينطق ت, مثلا grab, grabbed. We don't say grabbed, grabbed. It found English proficiency and growth in English studies decreased during the 2020-2021 school year. وجدت هذه الدراسة, it found, بأن الكفاءة في اللغة الإنجليزية والنمو, proficiency كفاءة وإتقان, proficiency كفاءة وإتقان, a high degree of competence or skill, expertise, a high degree of competence or skill, expertise, يعني proficiency هي skill أو expertise, كفاءة, إتقان. وجدوا بأن إتقان اللغة الإنجليزية in English studies انخفض أثناء السنة الدراسية 2020-2021, decreased. Growth هو النمو, يعني النمو والإتقان في الدراسة الإنجليزية انخفض, decreased. لاحظوا مرة أخرى بأننا ننطق هذا الحرف ت وليس د, decreased during the 20
2020-2021 school year. School year, سنة دراسية. WIDA provides standardized tests to English learners in 36 states. WIDA تقدم اختبارات موحدة standardized tests to English learners لمتعلمي الإنجليزية في 36 ولاية. State, state هي ولاية. Standardized, موحد. Standardized. To cause, جاءت من فعل to standardize and to cause something to confirm to a standard. جعل شيء يتطابق مع معيار ما. هنا معيار موحد. كلمة standard تعني معيار. A level of quality or attainment. State and federal law requires ESL students to be tested from kindergarten through 12th grade. القانون الفيدرالي والولائي، إذا جزء نقول state هنا ولاية، state law يعني قانون الولايات، قانون الفيدرالي وقانون الولايات، يتطلب من متعلمي اللغة الإنجليزية أن يختبروا to be tested، أن يتم اختبارهم من روض الأطفال kindergarten يعني مستوى روض الأطفال إلى الصف الثاني عشر. kindergarten روض الأطفال. A school or class that prepares children for first grade. A child in kindergarten is typically 5 or 6 years old. يعني مدرسة أو صف يعد الأطفال للصف الأول في المدرسة، قبل الصف الأول، عادة ما يكون سنهم ما بين 5 و 6 سنوات. لكن هذه الكلمة تستخدم في دول مختلفة بمعنى مختلف. مثلا في بريطانيا قد تجد معنى هو الأطفال ما بين 3 و 5. سأذهب إلى موقع قاموس أوكسفورد، أوكسفورد Learners Dictionary، لنرى معنى هذه الكلمة kindergarten، يعني اختلاف استخدامها. كما ترون هنا تنطق في بريطانيا في المملكة المتحدة kindergarten، أما في أمريكا kindergarten. جاءت من الألمانية from German، وهي a school or class to prepare children aged 5 for school. تستخدم خصوصا بهذا المعنى في أمريكا الشمالية، لكن في الإنجليزية البريطانية والإنجليزية الأسترالية والإنجليزية النيوزيلندية فهي تعني nursery school، يعني مدرسة للأطفال بين 2 و 5. A school for children between the ages of about 2 and 5. كما تلاحظون فهناك كلمات عديدة في اللغة الإنجليزية تستخدم بمعاني مختلفة في الإنجليزيتين الأمريكية والبريطانية. مثلا كلمة public school، مدرسة عامة أو عمومية، تستخدم في أمريكا بمعنى مدرسة الدولة، مدرسة لا تكون فيها، يعني مجانية، لست مضطرا للدفع فيها. لكن في بريطانيا العكس، رغم أنها تسمى public school فيجب عليك أن تدفع فيها. إذن فويدا هذه المنظمة تقدم اختبارات موحدة. WIDA provides standardized tests لمتعلمي الإنجليزية to English learners in 36 states. State and federal law requires ESL students to be tested. القانون الفيدرالي والولائي يتطلب من متعلمي الإنجليزية أن يتم اختبارهم to be tested من الروض from kindergarten إلى through 12th grade. هنا المقصود لماذا لم نستخدم to from kindergarten to 12th grade، يعني في كل سنة، المقصود هنا بthrough في كل سنة من سنوات تعليمهم يجب أن يتم اختبارهم. The WIDA test is used to find out if a student should remain in ESL classrooms or join the general student population. اختبار WIDA يستخدم لمعرفة ما إذا كان الطالب يجب أن يبقى في صف لتعليم الإنجليزية كلغة ثانية أو يجب عليه أن ينضم لعموم الطلاب. The WIDA test is used, يستخدم, is used to find out, لمعرفة, to find out
if a student should remain, ما إذا كان أو ما إذا توجب على التلميذ البقاء. If a student should remain. Remain يبقى. Remain. In ESL classrooms, في صف لتعليم الإنجليزية كلغة ثانية. Or join أو يلتحق. Join يلتحق. بعموم الطلاب. The general student population. شكرا لكم على المتابعة وإلى اللقاء. بعد لحظات سأنشر فيديو آخر عن الجزء الثاني من هذا المقال، فهو مقال طويل جدا، ربما سأنشره على 3 أو 4 أجزاء. ومن بعد لحظات نصف ساعة تقريبا سأنشر الجزء الثاني. ستجدون هذا الجزء الذي شرحته تحت الفيديو.